بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے حدیث ءِ موضوع ماہ رمضان ءِ روچگانی بدل ءِ بابت انت، بمعنی کہ ہمائیں کہ رمضان ءِ بدل پر انت، و سواء آ انسان مردین آدمی بہ بی یا انا جنین آدمی بہ بی، لیکن ما اشیا خاص کنیں گوں جنین آدمانی گوما، پرچا کہ اے مسئلہ گوں آیانا گیشتر تعلق داریت۔ لیکن ہنچو کہ ما گوشتگا، اگاں مردین آدمی رمضان ءِ بدل پر بباں، آ ہم اے حکم تہا داخل بی، آ ہم اے حکم تہا داخل بی۔ عموماً انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، اما عائشہ رضی اللہ تعالی عنہا ارشاد فرمائنی، گوشیت: كان يكون علي الصوم من رمضان فما أستطيع أن أقضيه إلا في شعبان وذلك لمكان رسول الله صلى الله عليه وسلم۔ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ارشاد فرمائنیت، گوشی: منا رمضان ءِ بدل پر بیتگاں، اور گوشی کہ منی گوما نہ بیتا کہ ما وتی رمضان ءِ اے بدلانا بدارنت الا ماہ شعبانا۔ پدا دیما آ سبب و علتا بیان کا کہ چی واسطہ۔ گوشی: وذلك لمكان رسول الله صلى الله عليه وسلم، پیغمبر صلی اللہ علیہ وسلم واسطہ، علیہ الصلوۃ والسلام ہاترا ما وتی رمضان ءِ بدل نہ داشتگاں، دا کہ ماہ شعبان کہ اتکا، ما وتی بدل ماہ شعبان تہا داشتگاں، پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہم ماہ شعبان تہا گیشا چہ گیش روچگ بیتا، علیہ الصلاۃ والسلام۔ لہذا ہر یک انسانی کہ رمضان ءِ بدل پر انت، آ کوشش بکن کہ آ وتی رمضان ءِ بدلاں جلدی بداریت، آئی واسطہ شتر انت، آئی واسطہ شتر و بہتر و افضل تر انت۔ لیکن ما نہ گوشیں کہ فرضیں ہما انسانا کہ رمضان ءِ بدل پراں، آ لازم ماہ شوال تہا وتی بدلاں بداری یا کہ انا ماہ محرم الحرام تہا وتی بدلاں بداری۔ نہ، اے وڑا نہ انت۔ جمہور علماء کرام گوشنت کہ ہر یک انسان یا رمضان ءِ بدل پرانت، آئی واسطہ پوریں سال استیں کہ آ وتی بدلاں بداریت۔ تو اے بہرحال ہمایانی گوما تعلق داریت کہ آ وتی رمضان ءِ بدلا دارنت، پیسرتر کہ اے پوریں سال ہلاس ببی۔ نی دومی مسئلہ ہمشیں کہ یک انسانیا رمضان ءِ بدل پرتاں، سواء آ جنین آدمی ببی یا کہ انا مردین آدمی، عموماً یکیا انگا رمضان ءِ بدل پرتاں اور آئی وتی بدل نداشتاں، دا کہ یک نوکیں رمضانے داخل بیت، یک نوکیں رمضانے اتک، نی باید انت کہ اے انسان چی بکن؟ تو اشی ءِ بہرحال دو حالتاں۔ اولی حالت ہمشیں کہ اے انسان ءَ وتی رمضان ءِ بدل نداشتگاں، اشکر یک عذرے ہا بیت کن کہ اے بیچارہ بیمار بیتا اور اے بیماری اش گوما مسلسل گون بیتا پوریں سالا دا کہ یک نوکیں رمضانے اتکگ۔ تو اے انسان نی معذور انت، پرچا کہ اشکر یک عذرے ہا۔ اے انسان ءَ ہما رمضان ءِ، پیسریگیں رمضان ءِ بدل کہ پراں، اے فقط ہمے بدلاں وتیگا داریت۔ ہما بدل کہ اشیا رمضان ءِ پراں ہمینچو روچ بباں، روچے، 2 روچ، 6 روچ، 7، 8 روچ، 10 روچ، اے فقط ہما بدلاں داریت۔ اے نی اولی حالت انت۔ دومی حالت ہمشیں، یک انسانیا رمضان ءِ بدل پرتاں اور آئی ءَ وتی بدل نداشتاں اور اے انسان کرا عذر نی، اے انسان سلامت ءَ، صحت و عافیت و تندرستی تہایا اور اشیا وتی سستی و کوتاہی وجہ چہ وتی رمضان ءِ بدل نداشتاں، دا کہ یک نوکیں رمضانے داخل بی۔ نی باید انت کہ اے انسان چی بکن؟ تو لا شک اے انسان گنہگار انت، اشتہا ہچ شک نی۔ اولی چیز ہمشیں کہ اے انسان اللہ ءِ بارگاہ ءَ توبہ و استغفار لوٹیت سبحانہ و تعالی گا۔ نی دومی مسئلہ ہمشیں کہ آیا وہدے کہ اے انسان وتی بدلاں کہ داریت، آئی گوما دگہ یک کفارہ بداں ولا مداں؟ تو اے کفارہ متعلقہ علماء کرامانی اختلاف انت۔ ہما انسانا کہ رمضان ءِ بدل پر انت اور آئی ءَ وتی بدل نداشتاں، بے عذرا، بغیر عذرا، وتی کوتاہی و سستی وجہ چہ آئی ءَ وتی رمضان ءِ بدل نداشتاں، دا کہ یک نوکیں رمضانے داخل بی۔ آیا اے انسان وہدے کہ وتی گوستگیں رمضان ءِ بدلاں داریت، آیا اے دگہ کفارہ بداں ولا انا؟ ہنچو کہ ما گوشتگا کہ اے مسئلہ تہا علماء کرامانی اختلاف انت۔ جمہور علماء آ ہمے قول ءِ قائل انت، آ گوشاں کہ وہدے کہ انسان بغیر عذرا وتی رمضان ءِ بدلاں مداریت، دا کہ یک نوکیں رمضانے کہ داخل بی، آ گوشاں اے انسان وتی بدلاں ہم داریت گوستگیں رمضان ءِ گا، اور ہمینچو روچاں اشی ءِ، ہمینچو بدلاں ہر یک روچی ءِ جاگہا یک مسکینیا ورگ وارینیت۔ مثال کے طور پر انگا یک انسانیا 5 روچ بدل پہ گوستگیں رمضان ءِ اور اشیا وتی کوتاہی و سستی وجہ چہ آ بدل نداشتاں، دا کہ یک نوکیں رمضانے داخل بی، تو جمہور علماء گوشنت کہ اے انسان وتی رمضان ءِ اے پنچیں روچاں روچگ داریت اور اے پنچیں روچان جاگہا پنچ مسکینا ورگ وارینیت۔ اے نی اے مسئلہ ءِ تہا اولی قول انت۔ و اے مسئلہ ءِ تہا دومی قول ہمیش انت کہ ہما انسانا رمضان ءِ بدل پرتاں اور آ انسانا وتی کوتاہی و سستی وجہ چہ بغیر عذرا رمضان ءِ بدل نداشتاں، دا کہ یک نوکیں رمضانے داخل بی، آ گوشاں کہ اے انسان فقط وتی ہما بدلاں داریت، فقط وتی ہما بدلاں داریت تو اشیا دگہ کفارہ پنے۔ اور اشی معنی اے نہ کہ آ گوشگا کہ اے انسان کفارہ پنے، بمعنی کہ انسان نی گنہگار نہیں، نہ، اے ادا انسان گنہگار ہے، بلکہ علماء کرامانی اجماع انت کہ اے انسان گنہگار ہے، لیکن اختلاف فقط ہمدائیں کہ آیا اشیا کفارہ پہ پنے۔ تو انچو کہ ما گوشتگا، جمہور علماء گوشنت کہ آ انسان وتی گوستگیں رمضان بدلاں ہم داریت اور وتی ہمے بدلان جاگہا ہمینچو اشی روچ بیتگاں، ہمے بدل ہمشان جاگہا ہر یک روچیا یک مسکینے ہم ورگ وارینیت۔ اور دومی قول علماء کرامانی ہمشا کہ اے انسان فقط وتی رمضان بدلاں داریت تو اشیا دگہ کفارہ اے انسان سرا لازمی نہ انت۔ تو خلاصہ ہمشے کہ انسان سرا واجب انت ہما انسانا کہ رمضان بدل پرتاں اور آئی وتی کوتاہی و سستی وجہ چی بغیر عذرا آ وتی بدل نداشتاں، داکہ یک نوکیں رمضان داخل بی، آ انسان سرا واجب ہمشے کہ آ وتی بدلاں داریت۔ اور انگا کہ گوشی ما احتیاط کناں، ہما بدل کہ منا پرنت، ہمائنی گوما ما ہر یک روچیا ما یک مسکینے ہم ورگ واریناں، تو اے ہم انشاءاللہ خیر انت، تو اے ہم انشاءاللہ خیر انت۔ تو اے چنانچہ مئے مرچیگیں موضوع رمضان روچگانی بدلانی بابتا، ہمایاں کہ رمضان بدل پرنت۔ دعا انت کہ رب العالمین سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔